اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مان آهيان محمد سليمان آريجو. اڄ 10 مارچ 2025 جو ڏينهن آهي. اڄ اسان جي ٽاپڪ آهي ڳوٺ خير محمد آريجا جو قيام ۽ ان جي سب ٽاپڪ آهي شاهن آريجي ٻڪرار جو شجر نسب. قوم آريجا جو هي قبيلو ڪرت هوندي هي ڪم ڪار هوندو هيو. اهو زياده تر ٻڪريون پالڻ سان ان جي پرورش ڪرڻ سان هوندو هيو. انهي ڪري هن قبيلي کي ٻڪرار جي نالي سان ياد ڪيو ويندو آهي. شاهن کي ٻه پٽ آهن، عبدالله، آدم. عبدالله کي ٽي پٽ آهن، واحد بخش، علي بخش، حبيب الله. آدم کي ٻه پٽ آهن، شير محمد، ولي محمد. علي بخش کي چار پٽ آهن، عبدالله، آدم، الله ڏنو، واحد بخش. شير محمد کي ٻه پٽ آهن، شاهن علي، پير بخش. ولي محمد کي ٽي پٽ آهن، غلام علي، دوست محمد، در محمد. عبدالله کي ٻه پٽ آهن، حاڪم علي، نثار علي. آدم کي هڪ پٽ آهي، علي بخش عرف باغن علي. الله ڏني کي پنج پٽ آهن، شهزادو، معشوق علي، عاشق علي، حبدار علي، منٺار علي. واحد بخش کي ٻه پٽ آهن، غلام شبير، نذير احمد. پير بخش کي ٻه پٽ آهن، خالد حسين، شاهد علي. غلام عليء کي ڇهه پٽ آهن، امتياز علي، مختيار علي، نياز علي، اياز علي، اعجاز علي، رياض علي. دوست محمد کي پنج پٽ آهن، ذوالفقار علي عرف دفو، ديدار علي، ولي محمد، ضمير علي، گلزار علي. در محمد کي چار پٽ آهن، فدا حسين، گدا حسين، صغير حسين، سجاد علي. حاڪم عليء کي چار پٽ آهن، نادر علي، انعام علي، بابر علي، يامين علي. نثار عليء کي چار پٽ آهن، عبدالله، ضامن علي، اسرار علي، ياسين علي. علي بخش عرف باغن عليء کي ٻه پٽ آهن، مسلم علي، اسلم علي. شهزادي کي ٻه پٽ آهن، شمن علي، نشاد علي. معشوق عليء کي هڪ پٽ آهي، دلدار علي. عاشق عليء کي ٻه پٽ آهن، انيس، انيس عرف ڀني. غلام شبير کي چار پٽ آهن، حبيب الله، راهب علي، امير علي، شهمير علي. نذير احمد کي چار پٽ آهن، قدير علي، تنوير علي، نظر علي، بشير علي. خالد حسين کي هڪ پٽ آهي، عبدالخالق. شاهد عليء کي هڪ پٽ آهي، زاهد علي. امتياز عليء کي چار پٽ آهن، سرور علي، نشاد علي، راهب علي، غلام علي. مختيار عليء کي ٽي پٽ آهن، تيمور علي، مومن علي، عديل علي. اياز عليء کي ٽي پٽ آهن، جاني، جاويد، سهڻو. اعجاز عليء کي ٻه پٽ آهن، يامين علي، ياسين علي. ذوالفقار علي عرف دفي کي هڪ پٽ آهي، شير محمد. ولي محمد کي ٻه پٽ آهن، حمير علي، سمير علي. ضمير عليء کي هڪ پٽ آهي، سمير علي. گلزار عليء کي ٽي پٽ آهن، آڪاش علي، دوست محمد، آفتاب علي. فدا حسين کي ڇهه پٽ آهن، در محمد، عطا حسين، علي زمان، ارمان علي، فرحان علي، ايان علي. گدا حسين کي ٽي پٽ آهن، وفا حسين، صدا حسين، سارنگ علي. صغير حسين کي ٻه پٽ آهن، سڌير علي، سفير علي. مسلم عليء کي ٽي پٽ آهن، ارسلان علي، وسيم علي، سليم علي. حبيب الله کي ٻه پٽ آهن، حزب الله. ثناء الله. جزاڪ الله.